صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله تعاليٰ جا ٻانهن تي حق آهن، پر ٻانهن جا به الله تي حق آهن. ابي امان جا اولاد تي حق آهن، پر اولاد جا به ابي امان تي حق آهن. مڙس جا زال تي حق آهن، پر زال جا به مڙس تي حق آهن. ابا اي ڊم تي بيٺل آهي خبر ڪونهي ڦاڪو ڪندا. مرشد جا مريدن تي حق آهن، پر مريدن جا به مرشد تي حق آهن. ٽڪ نه ڏينس. پنهنجي جان جا به حق آهن، پاڙي وارن جا به حق آهن. پر گهر ۾ جيڪي جانور ٻڌل آهن، مينهن، ٻڪري، رڍ، انهن جا به حق آهن. اهڙي نموني سان رسول الله صلي الله عليه وسلم جا به هن امت تي حق آهن. پهرين نمبر تي سائين جن جو حق آهي محبت رسول، معنيٰ الله جي رسول سان محبت. ڪيتري محبت؟ فرمايو لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه. نبي سائين فرمايو تيستائين توهان مؤمن نه ٿا ٿي سگهو جيستائين مان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم توهان کي پنهنجي جان کان، پنهنجي مال کان، پنهنجي ابي امان کان، پنهنجي اولاد کان، ساري ڪائنات جي انسانن کان وڌيڪ جيستائين مان توهان وٽ محبوب ناهيان تيستائين توهان جو ايمان ناهي. مال کان وڌيڪ، جان کان وڌيڪ، ابي امان کان وڌيڪ، اولاد کان وڌيڪ، ساري ڪائنات جي انسانن کان وڌيڪ محبت الله جي رسول سان هجي ان جو نالو اٿو ايمان. ۽ محبت جا سبب ٿيندا. ماڻهو محبت ڪندو آ حسن جي ڪري پر ٽنڊو باگو جا مسلمانو مان توهان کان پڇان ٿو نبي سائين کان وڌيڪ حسين ڪائنات ۾ ڪير آ؟ هيڏا سهڻا هيا اسان جا سائين، هيڏا سهڻا هيا اسان جا نبي. جو اما عائشه فرمائي ٿي هڪ دفعي ٽاٽ منجهند جو پنهنجي گهر جي صحن ۾ بيٺي هئي. سج به پوري آب و تاب ۾ چمڪي رهيو هو. اما عائشه آسمان ڏي نهاري ڪري چيو، آسمان ناز نه ڪر، نخرو نه ڪر. توکي به رب سج ڏنو آ، پر مون کي به رب سج ڏنو آ. سڀ چئو سبحان الله. پڇاڙيء تائين سڀ سبحان الله چئو. لنا شمس وللآفاق شمس آسمان توکي به سج آ اسان کي به سج آ پر توارو سج صبح جو اڀرندو آ تغرب بعد العشاء مغرب کان بعد لهي ويندو آ. پر اسان کي جيڪو رب محمد مصطفيٰ جي صورت ۾ سج ڏنو آ. جيئن جو اسان جي سهڻي جي نبوت جو سج اڀريو آ ته قيامت تائين ان کي غروب ايندو ئي ڪونه. ڏينهن جو ته چمڪي ٿو پر تطلع بعد العشاء رات جو به ائين ٿو چمڪي جيئن ڏينهن جو چمڪندو آ. محبت رکڻي آ حسن جي ڪري ٻڌايو مسلمانو! نبي سائين کان وڌيڪ سهڻو ڪائنات ۾ ڪير آ؟ ڪيڏا سهڻا هيا اسان جا سائين. هڪڙو نبي جو صحابي چوڏهين جي تنگ ۾ به نهاري پيو وري سائين جن جي چهري مبارڪ ڏي به نهاري پيو. آخر فيصلو ٿو ڪري. ته الله واري ان جي فيصلي کي هنن لفظن ۾ بيان ڪيو آهي. چوي ٿو چاند سي تشبيھ دينا يه ڀي ڪوئي انصاف هي چاند ڪي منھ ۾ ڇايا هي مدني ڪا چهرا صاف. چوڏهينء جي چنڊ ۾ ايڏو حسن ۽ جمال ڪونه هيو، جيڏو رب اسان جي سهڻي نبي جي چهري ۾ حسن ۽ جمال. محبت رکي آ حسن جي ڪري. ٻڌايو مسلمانو نبي سان کان وڌيڪ حسين ڪائنات ۾ ڪير آ؟ ايڏا سهڻا هيا اسان جا سائين. اما عائشه فرمائي ٿي، هڪڙي رات منهنجي ٽوپي واري سوئي گم ٿي وئي. مان پنهنجي ڪمري ۾ سوئي پئي ڳوليان ته اچانڪ منهنجو سهڻو نبي، منهنجو دلبر نبي منهنجي گهر ۾ آيا. اما سائين فرمائي ٿي، سائين جن مون ڏي نهاري ڪري مسڪرايو ته دندان مبارڪ جي ايتري ته روشني ٿي وئي جو ان اونداهي واري ڪمري ۾ گم ٿيل سوئي به مون کي ملي وئي. دندان مبارڪ ڪيڏا برڪت وارا. اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو جو حضرت ابوبڪر صديق جي کڙي کي لڳو ته نانگ جو زهر ختم. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو جو خيبر جي موقعي تي حضرت علي سائين جي اکين ۾ پيو. حضرت علي سائين فرمائي ٿو منهنجي اکين جو سور ختم ٿي ويو، وري زندگي ڀر منهنجي اکين ۾ سور ڪونه پيو، منهنجون اکيون اٿيون ڪونه، جيڪا بچپن ۾ نظر هئي پڇاڙي تائين نظر ساڳي. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو جو حضرت قتاده بن نعمان فرمائي ٿو منهنجي اک ۾ تير لڳو، اک جو تارو وڃي هيٺ ڪريو، اهو چچريل تارو تريء تي کنيو پيو اچي، روئي پيو منهنجا سائين منهنجي اک نڪري وئي. نبي سائين فرمايو قتاده گهٻرائين ڇو ٿو، اک کپئي يا جنت کپئي؟ چيائين ٻئي کپن، اک به کپي ته جنت به کپي. حضرت قتاده بن نعمان فرمائي ٿو سائين جن هو اک جو چچريل تارو اک جي جاء تي رکي ڪري لعاب مبارڪ جو لڳائي، ها سهڻو تنهنجي لعاب مبارڪ جي برڪت. حضرت قتاده فرمائي ٿو، جيئن جو سائين جن جي لعاب مبارڪ اک کي لڳي، اک جو آپريشن به ٿي ويو، زخم به ٺيڪ ٿي ويو، اک هن کان به وڌيڪ سهڻي ٿي وئي، مان 70 سال جو ڪراڙو ٿي ويس، هن اک جي روشني گهٽ ٿي وئي، پر محمد مصطفيٰ جي لعاب لڳل اک جي روشني ساڳي نه ٿي. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو، اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جا هٿڙا مبارڪ ايڏا برڪت وارا ها جو مديني ۾ هڪڙو صحابي حضرت جليبيب ان جو نالو هو، مديني ۾ سڀ کان وڌيڪ غريب مسڪين، صورت ۾ سادڙو. وري ان جي جٿون شادي ٿي اها نهاري مديني ۾ سڀ کان وڌيڪ حسين ۽ جميل اهڙا رشتا به ٿيا. ان نياڻيء کي هڪ ڏينهن جون چوڻ پيون چاڙهي پاڻ هئي. ته اهڙو توکي گهوٽ به ملي ها. شايد تون وڏائي پئي ڪرين، تڪبر پئي ڪرين، تنهنجي ڪري توکي گهوٽ سادڙو مليو آ. ان نياڻي چيو، ادي منهنجي برتن سان ڪير مقابلو ڪندي؟ تنهنجي گهوٽ جو انتخاب پيء ڪيو، ڀائرن ۽ چاچن ۽ مامن ڪيو. مان قيامت جي ڏينهن سڄي دنيا جي عورتن تي سرخرو هوندس جو منهنجي گهوٽ جو انتخاب نبين جي سردار ڪيو آهي. صحابه فرمائن ٿا، سائين جن کي خبر پئي، نبي سائين پنهنجو هٿ جو مبارڪ حضرت جليبيب جي چهري تي گهمائي دعا ٿو گهري ته جليبيب ائين پيو چمڪي جيئن سج چمڪندو آهي. هٿڙا مبارڪ ڪيڏا برڪت وارا ها. مديني ۾ بارش پئي پئي، رات جي اونداهي. هڪڙي صحابي عرض ڪيو، سائين گهر وڃان پر اوندهه لڳي پئي آهي، ڪنهن بتي جو بندوبست ٿئي. سائين جن فرمايو، پٽ گهٻراء نه اها لٺڙي مون کي ڏي. صحابي فرمائي ٿو، مان سائين جن کي لٺڙي ڏنم. نبي سائين پنهنجي برڪت وارو هٿڙو مبارڪ ان لٺ تي جو گهمايو ته اها لٺ ائين پئي چمڪي جيئن ٽيوب لائيٽ چمڪندي آهي. هٿڙا مبارڪ ڪيڏا برڪت وارا. حضرت جابر فرمائي ٿو، هڪڙي جنگ جي موقعي تي پاڻي ختم ٿي ويو. اسان پاڻيء جو ڌنڌو ڪيوسين، ڍڪ ڍڪ پاڻيء جو گڏ ڪيوسين. هڪڙو پيالو پاڻيء جو گڏ ٿيو. سائين جن پنهنجو هٿڙو مبارڪ ان پيالي ۾ جو وڌو ته سائين جن جي آڱرين مبارڪن مان پاڻي ائين پيو وهي جيئن چشمي مان پاڻي وهندو آهي. حضرت جابر فرمائي ٿو، 1500 مسلمانن اهو پاڻي پيتو به، وضو به ڪيوسين پر پاڻي کٽڻ وارو ڪو نه هو. جابر فرمائي ٿو، هي ته 1500 مسلمان ها پر جيڪڏهن لک مسلمان هجن ها ته نبي سائين جي آڱرين مبارڪن مان نڪرڻ وارو پاڻي کٽي ڪونه ها. ۽ صحابه فرمائن ٿا، اهو پاڻي جيڪو سائين جن جي آڱرين مبارڪن مان نڪتو، ان پاڻي جو مقام الله وٽ زمزم کان به مٿي هو ته حوض ڪوثر کان به اهو پاڻي ڀلو هو. هٿڙا مبارڪ ڪيڏا برڪت وارا. اسان جي ننڍي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو پسينو مبارڪ ڪيڏو برڪت وارو جو اما عائشه فرمائي ٿي، جنهن ڪپڙي کي منهنجي محبوب جو پسينو مبارڪ لڳندو هو، اهو ڪپڙو ليڙون ليڙون ٿي ويندو هو، ڳري ويندو هو، پر ان ڪپڙي مان منهنجي محبوب جي پسيني مبارڪ جي خوشبو نه ويندي هئي. پسينو مبارڪ ڪيڏو برڪت وارو هو. هڪ ڪراڙي مائي ام سليم سائين جن جي دعوت ڪئي، سائين جن ان جي دعوت تي آيا. تڏڙي تي سائين جن ستا پيا ها. سائين جن جي جسم مبارڪ مان پسينو مبارڪ موتين وانگر ٽمي پيو. ان ڪراڙي ڇا ڪيو جو سائين جن جو پسينو مبارڪ ڪپهه سان اگهندي. اها نپوڙيندي شيشيء ۾ وجهندي پئي وڃي. ماين چيو، اما هي ڇا پئي ڪرين؟ ڪراڙي کلي ڪري چيو، توهان پنهنجي پٽن کي شادي تي دنيا جو عطر هڻنديون، پر مان پنهنجي پٽڙي کي شادي تي محمد مصطفيٰ جو پسينو مبارڪ. جڏهن ان ڪراڙي مائي جي پٽڙي جي شادي ٿي، سائين جن جو پسينو مبارڪ شيشڙي مان تيلڙي ٻوڙي پٽ جي لٽ ۾ جسم کي جو هنئي ته سڄو گهر معطر ٿي ويو. اما هيء خوشبو تو ڪٿون آندي آ؟ ڪراڙي کلي ڪري چيو، هيء دنيا جي دڪان جي خوشبو ناهي، هيء نبي آخر الزمان جي خوشبو آ. امام غزالي فرمائي ٿو، ستن خاندانن تائين جيڪو به ٻچو ام سليم جي گهر ۾ پيدا پيو ٿئي، ان ٻچي جي جسم مان محمد مصطفيٰ جي پسيني مبارڪ جي خوشبو پئي اچي. پسينو مبارڪ ڪيڏو برڪت وارو، اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جا وار مبارڪ ڪيڏا برڪت وارا ها. مديني ۾ هڪڙي ڪراڙي صحابياڻي سائين جن جو وار مبارڪ دٻليء ۾ سانڍي ڇڏيائين. حڪيمياڻي ٿي وئي، جيڪو به مريض اچي پاڻي پي وڃي ته خوش ٿي وڃي. سڀ چئو سبحان الله. صحابه فرمايو، اما تو وٽ ڪهڙي دوا آهي، ڪهڙو تو وٽ نسخو آ، ڪهڙو ڪک پئي پاڻيء ۾ ملائي. ڪراڙي کلي ڪري چيو، ڇا جون دوائون، ڇا جا نسخا، ڇا جا ڪک، مون وٽ پنهنجي محبوب جو وار مبارڪ سانڍيل آ، جيڪو به مريض مون وٽ ايندو آ، مان سائين جو اهو وار مبارڪ پاڻيء جي پيالي ۾ ٻوڙي، اهو پاڻي جو مريض کي پياريندي آ ته وري زندگي ۾ اهو مريض بيمار ڪونه ٿيندو آ. وار مبارڪ ڪيڏا برڪت وارا. اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو ڪرتو مبارڪ ڪيڏو برڪت وارو هو. اما عائشه فرمائي ٿي مديني ۾ ڪنهن مائي جو ڪو ٻار بيمار ٿيندو هو ته اهو ٻار مون وٽ کڻي اينديون هيون ته خوش ٿي ويندو هو. سڀ چئو سبحان الله. اما تون وٽ ڪاڙي ستي جيڪا ٻار کي پياريندي هينء، تو وٽ ڦوڪ جو سامان هو. اما عائشه فرمايو، ڇا جي ستي ڇا جي ڦوڪ، مون وٽ پنهنجي محبوب جو ڪرتو مبارڪ سانڍيل آ، جيڪو به مايون ٻار کڻي اينديون هون، مان سائين جن جي ڪرتي مبارڪ جي. هيء ٻاهوري مبارڪ پاڻيء جي پيالي ۾ ٻوڙي، اهو پاڻي جو ٻار کي پياريندي هيس ته وري زندگيء ۾ اهو ٻار بيمار ڪونه ٿيندو. ڪرتو مبارڪ ڪيڏو برڪت وارو. دائي حليمه فرمائي ٿي، جڏهن مان ان يتيم کي گهر کڻي آيس، مان ته پالڻ جي بهاني سان کڻي آيس، پر ان يتيم جي صدقي مان ته پلجان پئي، پر سڄو قبيلو پيو منهنجو پلجي. حليمه فرمائي ٿي، منهنجي قبيلي بنو سعد ۾ ڪو بيمار ٿيندو هو ته ان بيمار کي کٽ تي مون ڏي کڻي ايندا ها. حليمه هو يتيم ڪٿي آ؟ هو رحمتن ۽ برڪتن وارو ٻچڙو ڪٿي آ؟ اما حليمه فرمائي ٿي، منهنجي ان يتيم کي کڻندا ها، سائين جن کي ڀاڪر پائيندا ها، سائين جن کي چمڙيون ڏيندا ها، پوء نبي سائين جو هٿڙو مبارڪ وٺي ان بيمار جي پيشاني تي رکندا ها ته بيمار اٿي کڙو ٿيندو هو، جنهن کي کٽ تي کڻي ايندا ها، منهنجي يتيم جو هٿڙو لڳندو هوس ته پيادل وڃي گهر پهچندو هو. اما حليمه فرمائي ٿي، پڇاڙي ۾ منهنجي قبيلي ۾ ڪنهن جو ڍڳو، ڍور، ڪو اٺ بيمار پيو ٿئي ته اهو به مون ڏي ڪاهي پيا اچن. حليمه، هو يتيم ڪٿي آ؟ هو رحمتن ۽ برڪتن وارو ٻچڙو ڪٿي آ؟ اما حليمه فرمائي ٿي، منهنجي ان يتيم کي کڻندا ها، سائين جن کي ڀاڪر پائيندا ها، چمڙيون ڏيندا ها. پوء نبي سائين جو هٿڙو مبارڪ وٺي ان بيمار جانور جي پٺي تي رکندا ها ته جانور اٿي کڙو ٿيندو هو، ڄڻ ته بيمار هيو ئي ڪونه. قدم قدم پي برڪتين، نفس نفس پي رحمتين، جهان جهان سي وو شفيع آسيان گذر گيا، جهان نظر نهين پڙي وهان هي رات آج تڪ، وهي وهي سحر هئي، جهان جهان گذر گيا. جتي قدم پهتا اتي رحمت ئي رحمت، اتي برڪت ئي برڪت. اسان ته خوشبو لڳائيندا آهيون پوء خوشبو ايندي آهي. اسان جا مولوي حضرات، اسان جا خطيب حضرات اسٽيج تي ايندا ته خوشبو لڳائي ايندا، جيئن جماعت کي خبر پئي ته سائينء ۾ وڏي خوشبو آهي. هو اسان وارا يار، انهن جا پير جنرل اسٽيج تي ايندا آهن ته ڪلاڪ ڪلاڪ ميڪ اپ ڪندا آهن. نرم ڪريمون لڳائيندا، ڪجل پائيندا، پٽڪو لاهي وري ٻڌندا. پوء خليفي کي چوندا هاڻي اوڪي آ؟ خليفو چوندو سائين هاڻي بلڪل اوڪي آ، جيڪو ڏسندو انڌو ٿيندو. اسان وٽ خوشبو به مصنوعي، اسان وٽ حسن به مصنوعي، پر ٽنڊو باگو جا مسلمانو اسان جا سهڻا نبي اڃا دنيا ۾ پهتا ئي ڪونه آ اڳي ئي خوشبو پئي اچي. سڀ چئو سبحان الله. اڃا دنيا ۾ آيا ئي ڪونه، اڳي ئي خوشبو پئي اچي. اوهان کي خبر ناهي؟ خواجه عبدالمطلب پنهنجي گهر واري کي چيو، آمنه کي سمجهاء، اسان بيت الله جا متولي، اسان بيت الله جا خدمتگار، دنيا جون نظرون اسان ۾، آمنه جو گهوٽ عبدالله اسان جو شهزادو فوت ٿي ويو آ. جنهن عورت جو مڙس مري وڃي ان کي خوشبو لڳائڻ جي اجازت ناهي. مان آمنه جي ڪمري ۾ ٿو وڃان ته ڪمري ۾ خوشبو. آمنه جي بستري ۾ خوشبو. آمنه جي لٽن ۾ خوشبو. آمنه جي هٿن ۾ خوشبو. آمنه جي جهوپڙي ۾ جيڪي ٿانو پيا هن انهن ٿانون ۾ خوشبو. تون پنهنجي نونهن کي سمجهاء ته خوشبو نه لڳائي. خواجه عبدالمطلب جي گهر واري اما آمنه جي ڪمري ۾ آئي، پٽ آمنه! توکي خبر آ تنهنجو گهوٽ اسان جو شهزادو عبدالله فوت ٿي ويو آ. پٽ تون بيوه آ، بيوه کي خوشبو لڳائڻ جي اجازت ناهي. اسان بيت الله جا متولي، بيت الله جا خدمتگار، مهرباني ڪري اسان کي مهرن ياد.